دوستو منهنجي چينل تي اچڻ تي سڀني کي ڀليڪار. دوستو اڄ توهان کي آئون ٻڌائڻ وارو آهيان ته دنيا ۾ پهرين ڪڪڙ آئي يا بيدو، مرغي آئي يا انڊا. ته دوستو منهنجي وڊيو کي غور سان ڏسجو ۽ آخر تائين ڏسجو. هن مان جيڪو آهي پنهنجو وڏو مطلب نڪرڻ وارو آهي. دوستو توهان کي رڪويسٽ ڪندس ته منهنجي چينل تي جيڪڏهن نوان آهيو ته چينل کي سبسڪرائب ڪريو، لائڪ ڪريو، شيئر ڪريو وڊيو کي ته وڊيو کي اسٽارٽ ٿا ڪريون. دوستو دنيا جي گولي تي هزارين جيوت رهي ٿي تنهن مان ڪڪڙ به هڪ آهي. دوستو آئون هڪڙي چڪر ائين ئي شهر ڏانهن ويس ته اتان هڪ ريڙهي تان مون برگر ورتو. برگر جيڪو آهي سو آئون کائڻ لڳس ته اڳيان کڻي ڏسان هڪ غريب لاچار مجبور ننڍڙو ٻار ويٺو آهي بئنچ تي جيڪو مون کي غور سان ڏسي رهيو آهي. سوچيم ته آئون انهي جي مدد نه ڪريان. اتان جيڪو آهي پنهنجو برگر ورتم هڪڙو ۽ وڃي اهو برگر ان ننڍڙي کي ڏنم. هو ننڍڙو ڏاڍو خوش ٿيو ۽ کائڻ لڳو. آئون پنهنجو پاڻ تي فخر محسوس ڪرڻ لڳس ته هڪ بکئي جي مون مدد ڪئي آهي. ته هن جي مدد جيڪا ننڍڙي جي اها ڏسان کڻي ته هڪ دري مان پرچي بيٺي ڪٽائي ۽ آئون جيڪو آهي سو ان کي برگر کارائي پنهنجو پاڻ تي فخر محسوس ڪرڻ لڳس. ٿوري دير مس گذري ته هن جي مدر جيڪا آهي ان ننڍڙي کي آخري جيڪو برگر جو گرهه آهي اهو کائيندي ڏسي مٿي هٿ کڻي پٽڻ شروع ڪيو ۽ منهنجي ڀڄڻ جي وجهه اها هئي اتان ته هن جيتريون مون کي گاريون ڏنيون اهي گاريون آئون توهان کي هتي ٻڌائي ته نٿو سگهان پر هن اهو چيو ته مون جيڪي لفظ ٻڌا اهو ڪهڙو شخص هو، اهو ڪهڙو بيغيرت ماڻهو هو، لوسي ماڻهو هو، جنهن منهنجي پٽ کي برگر وٺي ڏنو. آئون 72 ڪلوميٽر پنڌ ڪري پنهنجي پٽ کي خالي پيٽ وٺي ڊاڪٽر کان ٽيسٽون ڪرائڻ آئي آهيان. ته دوستو قسم خدا جو مون کي اها خبر ڪونهي ته پهرين مرغي آئي يا بيدو آيو ڇو ته ان وقت آئون دنيا ۾ موجود ڪونه هوس. دوستو ناراض نه ٿجو وڊيو کي غور سان ڏسڻ جون ٻڌڻ جون وڏيون مهربانيون. وڊيو جيڪڏهن توهان کي پسند نه آئي هجي ته ڊس لائيڪ نه ڪجو ڇو ته هي وڊيو اسان جي جيڪا آهي سو پهرين وڊيو آهي. ۽ اهڙيون وڊيو اينديون رهنديون ۽ اسان جيڪو آهي انڊيا وارا چينل وانگر ڪونه آهيون جو غور سي ديکو اس چهري کو اسان ان اهي به ڪونه آهيون اسان جيڪو آهي اهڙيون فني ۽ انفارميشن واريون وڊيو اپلوڊ ڪندا رهنداسين ۽ تيسين ڏيندا اسانکي اجازت وڏي مهرباني.